رمضان کی دی خوندونا پکی بشمار نعمتونا مسلم رسا و پنو رزش پی دی سمرا حسین نظری دی رمضان کی دی خوندونا پکی بشمار نعمتونا مسلم رسا و پنو رزش پی دی سمرا حسین نظری دی اول حصہ درخمات دو ماہ حصہ کے مغفرات آخر حصہ کے آزادی دا د جہنم اور نخلسی دا مدنی ہر میں د فرمان دے پپلو مد دیر مہربان دے رزان نوایا حضور میں دا کسی دی سمرا حسین نظری دی او پرا مزل کے دی خلدونا پکی بشمار نعمتونا مسلم اور رسا و پنو رزش پی دی سمرا حسین نظری دی اللہ رکھیو دے او رکھمانا گورا کلک دا کل جہانا سنت بفرض میں بدلے گی یوپ او یا وہی سبے گی دا ایتے کب ڈر فاضلا دے منتا خود لے بگ حضرات ارتا تیار شا مسلمان شی مکی دی سمرا حسین نظری دی او پرا مزل کے دی خلدونا پکی بشمار نعمتونا مسلم اور رسا و پنو رزش پی دی سمرا حسین نظری دی پرا مزل کے دسش پادا چیز رومی اشتو نا علا دا پہا غش پا نزل قرآن دے کلی کتاب عظیم شان دے دیرا اللہ بدر منظورا لیلۃ القدر زور بورا کلشی وکڑا رمضان مزی مزیدی سمرا حسین نظری دی او پرا مزل کے دی خلدونا پکی بشمار نعمتونا مسلم اور رسا و پنو رزش پی دی سمرا حسین نظری دی مبارک مئیرانو ختم قرآن زم دوستانو دغا کرم دا الہی دا کمونگو تاسو خصوصی دا در تار غلی عالمانا ورسرا خلی ند خنانا شر بجبا کی نفل جوڑی مصری دی سمرا حسین نظری دی او پرا مزل کے دی خلدونا پکی بشمار نعمتونا مسلم اور رسا و پنو رزش پی دی سمرا حسین نظری دی مسلم اور رسا و پنو رزش پی دی سمرا حسین نظری دی مسلم اور رسا و پنو رزش پی دی سمرا